فائنلی دوستو، کیمرہ آن کر ݙیواں، اݙو والا کر ݙیواں۔ بیک کرنا۔ فائنلی دوستو، ساݙی ہے واری پرسوں۔ تے ولا تاں پتہ ہے میں کھڑا کونا ہوساں، ابو ہوݨی ولا شودے اوکھے تھیسن۔ اس واسطے میں آکھے ٻنی جیڑھی ہے نا، اے یعنی کہ وندھی ہے جیڑھی، او میں اس ٹائم ولا رکھاں، تو وندھی جیڑھی ہے نا، پیا میں ولینا۔ چھوہر کھلدا ہے کیونکہ میں ٻنیاں ݙیندا کانا، اڄ تک ٻہوں گھٹ ݙتن۔ اتھوں بڑا رزلٹ بڑا استاد، ٻہہ تھی، ٻہہ تھی۔ اے نا رزلٹ بڑا استاد ایندا اچھا ہے۔ میرے پیر ہی ݙکھیندا پئے، سب کجھ ݙکھیندا پئے، ݙکھا، ݙکھا۔ بھلا تائیں ایں چھوہر جیڑھا نا میرا کزن بھائی، اے کوئی چینل بݨاوݨ دا بڑا شوق چڑھا ودے۔ یا تے میں ہی بݨائیساں۔ انہاں دے وی شوق پورے تھی ویسن۔ اے کئی ݙیہاڑیں دے شوق ہوندن۔ تو پتہ ہی تھکا ہی بندے آئے تے رل کے لڳے پئے نے۔ کامیابی ہے نا جیڑھی ٻہوں اوکھی ملدی ہے۔ اے سارا ہوندا ہے ٹیم ورک۔ ٹیم ہوندی ہے تاں یوٹیوب چینل چلدا ہے۔ فنی تے کنٹینٹ the تہاکوں پتہ ہے، سب توں زیادہ فنی چلدا پئے۔ فنی جے تک نہ پیسو، او تک تہاݙا کم جیڑھا ہے نہ چلسی۔ میں دوستو کھڑا ٻڈھا ہݨ۔ ݙاہ ماہ میکوں آندا نہیں، ٻائی میں اندھے تاݨے۔ چلو میں آکھیا اڄ وندھی ݙے رکھوں، کل آ کے اتھوں ٻنے یہ بݨا رکھیسوں۔ اے تھوڑی اس ان بݨا۔ کیمرہ تلا کر۔ اݙو والا۔ ڈلائی سائیڈ تلا کر۔ بس، او نہیں، نہیں، کجھ نہ کر، کجھ نہ کر، بس۔ موبائل ڈھینگا تھی ڳئے، میں آکھیا موبائل کوں سدھا رکھݨا۔ اپݨا چہرہ وی ݙکھاؤ چا، کجھ نہیں تھیندا۔ چا ݙکھانے بس اے۔ کیویں خوبصورت لڳدا ٻیٹھا ہے۔ تہاکوں ݙیکھدے پئے سے کیویں وندھی جاندی پئی ہے۔ کیویں صحیح ݙیندی پئی؟ صحیح ہے، صحیح ہے۔ حال سݨاؤ، کتھاں رہندے وے؟ اساں اتھیں رہندے سے، کھیتی باڑی وی ہے کتھاں۔ چوکی کھیتی باڑی ہے؟ ہے کوئی کلہ کھن۔ ماشاءاللہ، کیا کاشت کیتا ہوئے؟ مکئی بیجے سے، جوڳ ٻدھے سے۔ اچھا، کے بݨے مکئی چ؟ مکئی ڳل ڳئی یار۔ وجہ کے بݨی؟ بس خرچہ نہیں تھیا۔ کتنا خرچہ کیتا ہے؟ خرچہ بجائی 10,000 تھی ڳیا ہئی۔ اچھا۔ لا تے کھاداں مہنگی آویں پئی۔ اچھا۔ پیسے آون گا نا۔ اچھا۔ مکی چھوڑی رُل ڳئی بھائی۔ اڳوں مکی ݙکھاؤں ہا، تساں مصروف کھڑے ہو۔ چلو کوئی ڳالھ نہیں، ولا نہ بچیسو۔ چلو اڳلے سال۔ جی ہاں، آندے سال، آندے سال باجرا بچیسوں خیر دا۔ ایں واری تک مݙیاں کمائی ٻیٹھے ہیں، ہݨ باجرے والی رہ ڳئی ڳالھ۔ ہاں۔ چلو بھائی، باجرا وی تھوڑا ݙیکھ گھنسوں، اللہ کریسی۔ جی ہاں۔ سوری، ہݨ تاں ایہا ویسوں نا کݨک۔ جی ہاں، ہݨ تاں کݨک ویسوں۔ ہاں۔ انشاءاللہ تو حکم نال اساں وی ودھ توں ودھ 20 ݙیہاڑے یا 15 ݙینہہ تے لڳ ویسن نالے۔ ساکوں 15 چوں 20 ݙیہاڑے دیر ہے۔ ہاں، 20 دی پکے۔ ہاں، پکے۔ چاچو ہوݨی کوں ودھ توں ودھ 15، 10 ݙیہاڑے۔ نہ، 20 دی پکے۔ رونی کر بیجن تاں ہے۔ تو ایں پلا ݙے میں تاں چاسے، تاں جلدی بیجی ویسنے۔ ہاں۔ رونی کرسن دا ہفتہ پئی دی پئی راہسی۔ بالکل۔ کزن بھائی، میں تہاکوں پہلے پچھیا، میں کہ اے کتنا گڈھیں دا؟ تے تساں آکھیا، یار، میکوں پتہ نہیں۔ بھیا، میکوں اتنا پتہ نہیں لڳدا باجرے بارے چ۔ نہیں، تے وت وی تو بندہ اندازہ تو ہوندا ہی تھوڑا۔ شاید کوئی 10، 15 دی کڈھ ویسے جی۔ انہاں پچھوں ساری کݨک بجائی دیر تھیندی پئی ہے۔ بالکل۔ اڳوں سڑک پئی ہے۔ ڳنا تلے آیا پیا ہے۔ انہاں ڳݙی تپیسن ساری کݨک برباد تھی ویسی۔ انہاں پچھوں اساں کھڑے سے۔ ہاں، ہݨ اصل ہے ایویں ڳالھ ایویں۔ اے ݙیکھو دوستو، ایویں وندھی ٻدھی ݙیکھو، اللہ خیر کریسی ہݨ یار۔ پاݨی ہوسی لیٹ، 10 وڄے شروع تھیسی۔ اللہ خیر کریسی، ٻیا ڳنا بھرا ویسی۔ بھیا جے بھئی ٻدھو نہ پئے۔ ٻدھیسوں، ٻدھیسوں۔ اساں مین نا کیارے جیڑھے، ایہے ݙو، ایہے بݨاوݨے بس، ڳالھ ہے۔ پچھے ݙے چھوڑ ݙیسوں۔ اچھا۔ یکے کیارے کوں تروڑ کے نا، جی وت رس۔ چلو، آ چنڳی ڳالھ ہے۔ مفت دا پاݨی ہوندا ہے۔ پاݨی مفت ہے۔ 300 بل آنے تھوڑا۔ سارے لوگ 5000 کھلا ݙیندے سے۔ کس دا بل؟ بور دا یار، ڈیزل مہنگا ہے پیا اڄ کل۔ اساں ݙو واری بور تے پلائے، ہے نا؟ تے ݙو واری میرے خیال اساں لایا اس ایندا۔ مفت دا تھوڑا سمجھ ڳیا ہے۔ مفت دا کتھوں ہے؟ ݙو واری کھاد دے گٹو لڳے پن، ݙو وݙے گٹو ݙو۔ کھل دی بوری گھن آیا اڄ۔ چوکھاں دی۔ توں کتنے دی گھن آیا؟ اساں میں ہن آنے سے 3000 یا 3500 دی۔ میں کل پچھے 3300 دی، 3200 دی۔ وت میرا ہک یار ہے 12 چک دا، اوندی دکان ہے۔ اے اتھاں ہی اوندے چک اچ۔ اچھا۔ اڳے ہک واری اوندے کول چائی ہئی ٻوری۔ اچھا۔ اوں آکھے، توں نا، اوکوں میں کل دھمی نال میسج کیتا، اوندا میسج نہ آیا۔ وت اڄ ونڄݨا ہئی کیونکہ سنڈے ہئی۔ وت کجھ ٻئے سودے مودے منڈی توں گھنݨے ہن۔ چینی کیویں گھندے رہندے وے؟ چینی خاص کر ابو سودے جیکے گھندا ہے۔ اچھا۔ جی ہاں۔ اڳے میں منڈی توں گھندا ہمی تاں ریٹ او منڈی دا ݙسے نا توں۔ ولا میں نا حالے منڈی چ دیر آئی، میں دکان توں گھدی 1 کلو دا 145 روپے۔ استغفر اللہ۔ تے اڄ منڈی تے ڳیاں۔ اچھا۔ 130 روپے ݙتی نے۔ بھئی، اساں ڳئے ودے ہاسے اڄ منڈی چ۔ تے تساں دھمی نال ٹائم نال کپ آئے وے نا۔ کپ کے ولا تساں ڳئے وے گل خانی تے۔ کپی کتھاں، خالی ول آئے سے یار۔ ویچ کونی آئے؟ گھنݨ ڳئے سے ٻکرا یار۔ گھن آئے وے؟ کونی یار۔ تساں ٻکرا کیوں گھندے وے؟ ٻکریاں واسطے گھندے ہاسے، کوئی قربانی تے سانبھݨ تے۔ اچھا، اچھا۔ منگا انہاں 45، اساں 36 روپیہ آکھے۔ ٻکرا ہئی سوہݨا یار۔ اوئے ہوئے۔ چک ڳئے سوں۔ ولا چھوڑ کے کیوں آئے وے؟ میں گل خانی تے ونڄݨا ہئی۔ اچھا۔ ٹائم ہے۔ ویڈیو دا اینڈ کرنے۔ اچھا دوستو، ایں ویڈیو دا کرنے پئے تھئی اینڈ، تے امید کریسوں ویڈیو اچھی لڳی ہوسی، کیونکہ ویڈیو تھی ڳئی ٻہوں لمبی، تے امید کریسوں ویڈیو اچھی لڳی۔ ولا ٻئی تھوں ویڈیو سٹارٹ کرنے پئے۔